roubar de brigada, bolinho da medalha. Check, check. Where my days is at? اجنبی منو دنیا چه جارو پاسه نیندرانی یار منو بستره چه بلتا پاسه نشا منو هندانی چه راپتون هنسی جنده او سویر ہو گئی راپتون زندگی جویر بروسا میری جاتون راجے بے تو یارا کولو اکر اندکاتون پوچھ دے یار میرے دل دے تار ٹوٹے ساری میں گڑی وچ بیٹھا گنا تارے پیوا پاگ لکھا گیت میرے یار میرے میت کنے جیل چھ بان کنے بیش دے پان کنے چھٹا پکان دے کنے پیسہ کمان دے کنے پکھے رہ کے تانگو ہو کے گول میں تے لاندو سانو لاب دی پیرے پولیس میں جدو دا میں جمع یا میں 420 840 دن رات میں نے باپ کمائے دے پیس چھڑے آپا جدو دی پردیس آئے وہ سے دن دن